عليكم ورحمة الله. إذا غادي نستمروا في الحصص ديالنا ديال لو ديفلوبمون جافا. من بين المسائل اللي غادي نشوفوا يعني تو سويت دابا هو لو تيب دو كومونتير. حيت هذا مثلا انا تتشوفوا بانه هذا لو تيب دو كومونتير سي ملي تتكون يعني دو سلاش كوم سا، يعني سا فو دير كومونتي اون ليني. ولكن كاينه طريقه مثلا اننا نكومونتيو بليزيور لين الا بغينا مثلا اللي هي سلاش دو زيتوال. دونك ابخي شاك لين تنديرو لها ايطوال ايطوال حتى الاخر تنديرو ايطوال سلاش. دونك صافي دير كلشي اللي هنايا بقدر ما تنسميتو مثلا غادي نقدرو نديرو سيت اون méthode principale de notre application. Voilà, ونعاود نجيو هنا نكتبو مثلا qui permet d'afficher le message Salam alaikum. Voilà, donc voilà, on peut faire un grand commentaire, enfin, des paragraphes, il n'y a pas de souci. Donc voilà, donc et aussi tu as un autre type de commentaire. Ça, au fait, c'est un commentaire normalement qui va être qui générera en fait la documentation de l'application, mais de toute façon ça on va le voir. Après on a un autre type de commentaire, c'est par exemple il en a implémenté. Par exemple, on va dire euh, avant par exemple la mise en production, par exemple. Donc du coup on peut faire ça aussi. Ça veut dire juste ça c'est un commentaire normalement qui est en plusieurs lignes, mais elle va pas être générée dans la documentation. Parce que là, de la méthode ADI, normalement, et là, c'est comme si là, en fait, on lui a créé en fait, une documentation qui lui concerne. Il dit que on a un paramètre args et en fait, c'est ça ce qu'il fait. Donc, pour expliquer qu'est-ce qu'il fait. Donc, ça, on le verra après. Donc, غير باش نعرفوا اشنا هما les types ديال les les commentaires اللي كاينين عندنا. دونك ابخي انايا كيما لاحظتوا السلام عليكم نقدروا نزيدوا عاوتاني واحد اون اوتر لين اخرى نقولوا فيهم مثلا كومون allez-vous et bienvenue dans notre application. Donc voilà. Donc إلا درنا l'exécution نديرو run غادي تشوفوا بأنه يعني تيافيشي لنا كلشي هادشي اللي كتبنا ليه في هنايا. دونك فوالا دونك هاد print إلين هي تتعني بأنه افيشي ليا le message اللي غادي نكتب لك هنايا entre parenthèses. Et bien sûr tout ce qui est texte normalement ملي تنقول texte ça veut dire un message. Donc normalement ça doit être entre deux côtes. يعني entre deux côtes écris ce que tu veux. فهمتيني بينما tout ce qui est à l'extérieur de la côte مثلا إلا كتبنا مثلا شي حاجة هنايا par exemple imaginez ندير مثلا نزيد point d'exclamation. إلا لاحظتوا هنايا il l'a souligné en rouge. Alors qu'est-ce qu'il dit? Il dit syntaxe erreur en token. Ça veut dire هادي ما تفهمهاش ما c'est pas ça fait pas partie du Java. Donc du coup parce que pour lui tout ce qui sort d'entre deux côtes ce n'est plus un texte euh, normal, c'est un syntaxe de développement. Donc lui il comprend pas ça. Donc là il te dit attention il faut supprimer ça. Je le comprends pas. Donc voilà, donc c'est pour ça. Donc et du coup il a بغيتي مثلا تزيد تكتب شي حاجه اخرى par exemple نقدروا نديرو plus il la comprend. Donc après on va rajouter un autre texte مثلا نديرو un espace. Donc après tu dis plus
puis tu fais par exemple point d'exclamation. Voilà. Donc là, si on exécute, on va faire enregistrer là. Et si on exécute, là, il interprète. Et là, il a fait, en fait, il a rajouté un espace ici. En fait, il faut comprendre que maintenant, les langages de programmation, ce sont des robots qui suivent يعني, point par point ce que tu leur demandes. يعني ما أي تفصيل تتبعها. يعني مثلا هنايا تبعك قلت لي اكتب هذه، ومن بعد يعني غادي تزيد لي هاد ليسباس، ومن بعدها غادي تزيد عاوتاني ان اسباس puis بوان d'exclamation puis ان اسباس. دونك هذا هو المهم. اذا حنا غادي نجيو نشوفو هنايا الا حيدنا هاد لي الين كاينه اون كوموند كي سابيل جوست print sans ln. دونك غادي نشوفو qu'est-ce que ça va donner. On va enregistrer puis exécuter. دونك الا رديتو البال كلشي دارو في سطر واحد. دونك تنفهمو بانه هاديك الين ça veut dire يعني كتب، ملي تكتب لي لا لين رجع للسطر. دابا الا درت الين هنا اونجستريت، درت لونجستخمون شويه ندير الران، غادي تلاحظوا بان هنا دار واحد اونتري هنايا. وهاد الين ça veut dire écrit mais avec une entrée. Donc voilà. Après, il y a d'autres moyens باش انه تقول ليه مثلا retour à la ligne بلا ما دير هاد الين. Par exemple, on va la mettre ici. دونك هنايا غادي نحيدو مثلا هاد لابارتي هادي، ou bien نخليوها ونجيو نديرو هنايا بلاصة هاد ليسباس هنا غادي ندير anti slash n. Donc j'enregistre. Donc anti slash n ça veut dire تنقول ليه رجع للسطر. Je retourne à la ligne. Alors je fais exécuter. Il a رديتي البال. Il a fait retour à la ligne. Oui, c'est bien point d'exclamation. Comme j'ai juste print, donc des points d'exclamation ici, même رجعش la ligne. Il a continué parce que là, j'ai juste print. Donc فين رجع في la ligne, رجع في البلاصة اللي قلت ليه. Ça veut dire après le point d'interrogation, ترجع la ligne, تكتب point d'exclamation avec les espaces et tu continues, tu écris encore là bienvenue dans notre première application. اذا غير باش نفهموا هاد القضيه هادي، مثلا هاد بلس هادي نقدر نحيدها انايا، حيت الزائد سافو دير غير لا كونكاتيناسيون، سافو دير غير تتلصق لو تكست مع لو تكست. هذا الزائد هادي، ولكن ملي تيكون غير لو تكست هاد الزائد ما عنده باش ينفعنا. دونك غادي نحيدو هادشي وغادي نديرو لي انتي سلاش ان ونكزيكوتي. نورمالمون سا روفيان لا ميم شوز. دونك حتى هنايا ابخي تيدير روتور لا لين. هو توجور ملي تلقى دونتي سلاش تلقى n, il l'interprète comme une entrée. Donc voilà. هذا هو اللي كاين. بطبيعة الحال إلا زدت أنا ln اش غادي يوقع مورا البوان ديكسكلاماسيون في الاخر ديالها. يعني ملي تيكمل كلشي هادشي تيجي هنا في الاخر وتيدير اونتري. اذا غادي نزيدو هاد ln ونشوفو ما بقاش غادي يدير لينا بحال هنايا bienvenue قدام بوان ديكسكلاماسيون، ولكن ملي تيكمل هاد لا لين ترجع للسطر. دونك جو في enregistrer et j'exécute. فوالا. دونك يعني لو ديفلوبور هو اللي تيتحكم يعني في الطريقه باش بغا باش يمشي يعني لابليكاسيون ديالو. اذا كما قلنا سميتو يعني كاين يعني با مال دو شوز. نعطيكم مثال اخر. باغ اكزومبل هنا في بلاصه هاد ان نقدروا نديروا مثلا التي كي شنو هو الدور ديالها. غادي نشوفو نيكزيكوتيو ونشوفو. الا لاحظتوا تيزيد لينا واحد لا طابولاسيون هنايا. يعني هاد سلاش تي سي لو راجو de tabulation. يعني تعطي un grand espace. Voilà. Donc aussi on va faire R. Donc le R c'est aussi
un retour à la ligne. Donc voilà. Alors من بعد عندنا مثلا آه، دي ديتاي اللي خصنا مثلا ننتبهوا لهم في الديفلوبمون، لانه ضروريين بزاف. بحال مثلا انا بغيت نقول السلام عليكم مثلا، جو سي با جو في دير السلام عليكم محمد، فهمتي؟ دونك ولكن هذيك محمد انا بغيت نديرها اونتر دو كوت بحال هادو نيت. دونك بغيت نجي هنايا وبغيت ندير محمد، وبغيت ندير هنايا كوت باش يافيشي لي هذيك، انا بغيت هذيك الكوت يافيشها. ولكن الا رديتي البال هنايا تخلق مشكل. اشنو تيقول لك انه بالنسبه ليه اولا هنايا ما الا يعني هذه خارجه من لي كوت ديالها وما فهمهاش، فهمتيني؟ اون بليس سا لو كومبرون با هو بالنسبه ليه يعني. دونك ديكو يا ان بروبليم. هاد لي كوت هادو اشنو اعتبرها بحال النهايه ديال لو تكست، وانا ماشي هادشي اللي تنقصد. انا تنقصد انه هاد لاكوت خصو يافيشيها ليا مع محمد كوم سا. دونك باش هو ياخد بعين الاعتبار هاد القضيه هادي، غادي نجي قبل لاكوت غادي ندير ليه اونتي سلاش. دونك فوالا. دونك هو اذا اللي حد ديال انا اش تيدير، هو تيجي حتى لهنا تيلقى لاكوت تيقول بانه كملت صافي لو تكست كمل. دونك تيلقى واحد لاكوت اخرى هنا تيقول ديالاش هادي ما غاديش يفهمها، لانه هو تيعتبر انه انايا انسيرت ميسين كوت، يعني انه قال لك هاد الكوت هادي راه بحال تنسات، يعني بحال تنسات. دونك ديكو اشنو غادي نديرو، احنا ماشي هادي هي لا فان ديال لو تكست ديالنا، مي سي هادي هي اللي تتكمل لو تكست ديالنا. دونك ديكو غادي نجيو نديرو لا ميم شوز اونتي سلاش. دونك هنايا دابا سي اون في انغيستري ون اكزيكوتي، لا غادي تلقى بانه افيشا لينا لا كوت لي دو كوت محمد بوي لي دو كوت. دونك تنتمنى نكون فهمتو بانه هاد اونتي سلاش كوت هي هاد الكوت هادي هنايا. sauf que ici pour Java je lui dis que هاد la cote c'est pas la fin de mon texte, ce qu'on appelle le string. C'est ce qu'on va voir après inchallah. Donc et du coup c'est comme ça comment on déjoue ce problème de cote pour ne pas laisser le Java interpréter la cote comme une fin de notre texte. Ok, اذا هنا غادي ننتهيو ان شاء الله ونستمروا الحلقه الاخرى ان شاء الله. السلام عليكم ورحمه الله.